گڏ آ جيڪيٽ ۾. سائين او سائين توهان سان مخاطب آهيان. ڪوڪل جو نالو ته ڏاڍي ڀلو ٿو پئي. توهان جو نالو سڏيو ويندو آهي. پيار سان ڏاڏو سادل آهي. پيار سان سائين ڏاڏو سڏيو ويندو آهي. ڏاڏو بلوچ. ڏاڏو بلوچ هوٽل تي شهداد ڪوٽ ۾ حاضري جو موقعو مليو. ايڏي آدر ڀاء ڪي ذري بلوچ ڀٽائي ٿو چئي تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪا ٿين. ڀائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهارين نڪي ڪل بتان وڃي رڳو پاڻيء ڍوڪ پيارين. ڪاتيون ڪهاڙا ڪي نڪي رڳو محبت سان ٿا مارين. جيڪي سچي دل سان سارين تن کي جايون ڏجن جيء ۾. ڏاڏو هوٽل جي بلوچ هوٽل جي دال ۾ ايڏو مزو آ ته مڇيء ۾ ڪيڏو مزو هوندو. گوشت ۾ ڪيڏو مزو هوندو. ۽ جيڪي ڊرائيور هتئون چانهه پي نڪتا ته ڪوٽيا تائين نه ٿڪبا. ٿڪجي وڃن نه پوء جهل ڏبا. الله رحمت نازل ڪري. الله ان جي روزيء ۾ برڪت ڏي. الله حلال ۾ برڪت ڏي حرام کان بچائي. الله ان جهوپڙيء تي رحمت نازل ڪري. ڏاڏي جي عمر ۾ برڪت نصيب ڪري. الله صحت ۾ برڪت نصيب ڪري. اسپتالن کان بچاء، ڪورٽن کان بچاء، ٿاڻن کان بچاء، قبائلي جهيڙن کان بچاء، فتني فساد کان بچاء. پوري شهداد ڪوٽ ۾ ان هوٽل کي نمايان عزت نصيب ڪري. وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. پيڪيج ڏين ته پوء نالو کڻان. هلو سائين.